رل تے کہیں بندے کوں وݙا بݨاوے، رب اونکوں گھٹا تاں سڳدے، اور سارے رل تے کہیں کوں وݙا نہیں سے بݨݨ ݙے، رب اونکوں اچا کرے، اونکوں گھٹا کوئی نہیں سڳدا۔ جیکوں مولا ودھاوے، اونکوں گھٹا کہیں نہیں سڳدا، جیکوں مولا گھٹاوے، اونکوں ودھا۔ بہرحال، اے سارے ولی ہن، انہیں کوں مولا ودھائے، مولا، اللہ، اللہ پاک منݨا پوسے۔ ایں جہان دا بندہ کہیں بندے نال وݙا تعلق بݨا تے اونکوں ذمہ دار یا غنی کر سڳدے، میݙا مولا ہی جنہیں اتے کرم فرماوے، اونکوں بلند کر سڳدے۔ سبحان اللہ۔ آپ فرمایا، ہے تاں شکر نہیں وے ݙینے، تاں انہیں آکھیا نمک ہے، لوݨ۔ آہدن جیلے ڳیا نا، اڳے اٹھیں دے اتے قافلہ ویندا، 2000 اٹھ ہا، 1000 ہا، جتنا، جیلے ونڄ تے کھولنے یکا نمک ہا۔ سمجھ آندی پئی سئیں؟ سبحان اللہ۔ آپ فرمایا، چلو نمک سہی، جھوٹ نہ مارو۔ اللہ سئیں فرمیندے، لعنت اللہ علی الکاذبین۔ فرمایا، جھوٹ ماری وینیں، ہݨ میں تاں کجھ نہیں کر سڳدا، پر رب طاقت ݙتی ہے، توں آہدیں نمک ہے، شکر کائنی۔ بابے فرید سئیں فرمایا، چلو اللہ کرے نمک ہے۔ ہک دفعہ لائے نے، یکیاں ٻوریاں کٹے جیڑھا کجھ ڳنڈھڑے ہن، یکیاں نمک بݨ ڳئے۔ ساکوں آہدن جی اے ولی، اساں انہیں دی فلانی ڳالھ کرامت اے چیزاں نہیں سے منیندے۔ ہا کہ منیندے ہیسے، اے اللہ جیڑھا کرامتاں ݙتن بس چند ہن۔ اچھا، اڄ ولا انہیں نال فیصلہ کرو، کوئی دوست ہووے یا کتھائیں ملے، اونکوں آکھائے، ساکوں ݙساؤ سئیں جو تساں ساکوں ݙساؤ، چوکھے انہیں کوں کرامتاں ݙتن، تہاکوں ݙسا ڳن اللہ سئیں جو ایہو ݙتے ہن۔ او میاں جیڑھا اللہ نال کنیکشن ملائی کھڑے، قرآن تاں آہدے بس او دعا منگدے، رب اوندی کرامت بݨا ݙیندے، اوندی شان ݙکھا ݙیندے۔ مارک آہدن چند ہن۔ اڄ ہناں کنوں پچھا ہے، اڄ جو آئے وے جمعے تے، کوئی ڳالھ تساں سکھسو تاں تساں ہی تکڑے تھیسو، جو فلانا ولی جو آ تساں آہدے میں چند ہن یا چند معجزات ہن نبی پاک کنے یا آپ دی آل اولاد کنے، ساکوں لکھ تے ݙیو ہاں فلانا ولی یا حضور کریم ہن، چوکھے انہاں دے معجزات ہن، انہاں دیاں کرامتاں چوکھے ہن، کوئی لکھ تے ݙے سڳدے؟ قرآن آہدے قیامت تک کوئی نہیں لکھ تے ݙے سڳدا۔ فرمایا، او جیڑھا ݙیوݨ والا ہے، اے منگدے امدے، او ݙیوݨ والا ݙیندے امدا۔ سبحان۔ اوئے کجھ خیال کیتا کرو، ایہو جیہے لوگ جیڑھے ڳالھیں کرن، انہاں دے بھنے ترٹے ڳالھیں کنوں بچے کرو۔ اوندی وجہ اے ہے، اے جیڑھی ڳالھ کرن نا، ولی تے اٹیک کرن نے، ولی دی شان نہیں گھٹدی، اللہ دی گھٹدی پئی۔ ایہدا مطلب ہے ݙیوݨ والا کہیں ویلے ݙیندے، کہیں ویلے نہیں ݙیندا۔ کاکا سمجھ نہیں آندی پئی۔ ودھاوݨ تاں توحید پوندے نا، توں توحید کوں گھٹیندے۔ اللہ دی او شان ہے، محبوب دے غلامو، جیڑھا ہݨ بݨ ویندے۔ قرآن دا 24 سپارہ ہے، ݙوجھی 70 ہے۔ مطلب کتھے ٻئے پاسے ڳولے ودا جوان کہیں آکھے سی، اڄ مولوی ڳالھ کیتی، ڈھیر سارے آدمی ٻیٹھے ہن۔ اونکوں آکھ پڑھ، لهم ما يشاءون عند ربهم۔ فرمایا اے ڈھیر سارے لهم، ولی وی فرمایا ڈھیر سارے۔ يشاءون جمع دا لفظ ہے۔ فرمایا جیڑھلے الیندے امدے، عند دا معنی ہوندے قرب، نزدیک، نال ہے، میݙے نال ہن، ایݙوں الیندے امدے، اوݙوں میں ودھیندا امدا، میں کرم کریندا امدا، میں انہاں دے کرامات ڈھیر کریندا امدا۔ قرآن آہدے ڈھیر ہن، اے آہدن چند ہن، ہݨ کینی منوں؟ آہدن قرآن اساں ڈھیر پڑھدوں۔ سارے، میں کہیں دا ناں کائنی گھندا ٻیٹھا، سارے رل تے انہیں کوں آکھو کٹھے تھی تے ایہ کرن۔ وݙے وݙے جبے، مدرسے، طلباء، ہزاریں لکھیں دی تعداد وچ کتب کتاباں تاں ݙکھا سڳدن، پر ہک فرید نہیں ݙکھا سڳدے۔ اے تہاݙا ساݙا ساری جماعت دا اعزاز ہے، کتھائیں فرید الدین گنج شکر ہے، کتھائیں غلام فرید ہے، کتھائیں قبلہ کاظمی صاحب ہے، کتھائیں قبلہ حضور جلال الدین سرخ پوش رحمت اللہ تعالیٰ علیہ۔ پوری دنیا کوئی ایہو جیہا علاقہ جا کائنی جتھاں کوئی اللہ دا ولی جیڑھے علاقے چ نہ ہووے۔ رب ڄاݨ تے انہیں کوں ٻلہائی کھڑے جو جیلے میݙا جلال آوسے، ناراضگی آوسے، میں انہیں کوں نہ ݙیکھساں، ہنائیں کوں ݙیکھ تے بچا ݙیساں۔ بچدے ہنائیں دے صدقے پیسے، ول ڳالھ وی ہنائیں دے بارے۔ اللہ تعالیٰ علم دی اور عقل دی توفیق عطا فرماوے۔ اللہ دی شان وی وݙی ہے، بندہ اپݨے عقل کوں وی وݙا کر تے رکھے۔ محبوب دے غلامو، ہک ݙو ٻئے اولیاء اللہ، کیونکہ جیڑھا صفر المظفر ہے نا، اے سوہݨا مہینہ، انہیں وچ داتا سرکار دا عرس وی ہے۔ آکھسے سئیں داتا تاں اللہ ہے، داتا دا معنی ہوندے ݙیوݨ والا۔ او اللہ دا بندہ ݙیوݨ والا داتا صاحب ہے۔ ہݨ جو کوئی وزیر اعظم یا کوئی صدر صاحب، سیکرٹری یا کوئی جیڑھا ہے مݙیاں چلاوݨ والا، خود ساݙے ہتھ دے وچ تھوڑا آندے سے ہر بندے کوں۔ تلے انہیں ہزاریں لکھیں دی تعداد وچ بندے